خضر جي شيشي سان ڪر ڪيني کي قتلام، پوء نانگا تنهنجو نام لکجي لاهوت ۾. جي ڀانئين جوڳي ٿيان ته رلي کڻي نه رل، واري وجهي وجود ۾ ڪو هيٺڙائي جو هل، پوء جي آهين تون پاڻ امل ته پوء پڇي ڇو ٿو پينار ملان. جي ڀانئين جوڳي ٿيان ته ڪوهه سڳو ڀاء، طلاق ڏي جوئي کي سمهه سڳي ماء، پوء ان پر اٿي آ متان گرو وٽ گلا ٿئي. جي ڀانئين جوڳي ٿيان ته سڱ سڀئي ٽوڙ، ڪي ڄايا ڪي ڄاپندا جي تني سين جوڙ، پوء تون پهچندين توڙ محبت جي ميدان ۾. جي ڀانئين جوڳي ٿيان ته سڱ سڀئي ڇڏ، اوڏو ٿي الف کي من ميم سان گڏ، پوء هتان لاهوت جي لڏ ته گر کي گڏجي ڪاپڙي. گرو گوبندي دونون کڙي. هاڻي گرو گرو دو بند دونون کڙي مين ڪس ڪي لاڳون پائون پر مين ٻلهاري اس گرو ڪي جس ني گرو گو بند بتايا نا. صحيح تو ڪون.